عشق قاتل سے بھی مقتول سے ہمدردی بھی، عشق قاتل سے بھی مقتول سے ہمدردی بھی، یہ بتا کس سے محبت کا صلہ مانگے گا۔ عشق قاتل سے بھی مقتول سے ہمدردی بھی، عشق قاتل سے بھی مقتول سے ہمدردی بھی، یہ بتا کس سے محبت کا صلہ مانگے گا۔ سجدہ خالق کو بھی، ابلیس سے یارانہ بھی، سجدہ خالق کو بھی، ابلیس سے یارانہ بھی، یہ بتا کس سے عقیدت کا صلہ مانگے گا۔ انت شمس، انت بدر، انت نور فوق نوری، انت شمس، انت بدر، انت نور فوق نوری، انت لا شک محمد، انت مصباح الصدور۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه۔ درس سیرت نبوی ءِ 103می حصہ و بہر بہ اعتبار ترتیب بیان۔ اللہ تبارک و تعالی ءِ محض فضل و مہربانی و توفیق ءَ مرچی منی و شمئے دیما پیش بوگا۔ اللہ تبارک و تعالی ءِ بارگاہ الوہیت ءَ الما عرض و التماس انت۔ رب پاک منا و شمارا اے بابت ءَ، مارا اے بابت ءَ شر شر گوشگ ءِ، اخلاص ءِ گوما گوشگ ءِ توفیق نصیب کن اور باقی شمارا درسانا دھیان ءِ گوما گوشدارگ ءِ توفیق نصیب بکن۔ گوشگ و گوشدارگ ءَ چی بعد شر شر ءَ ٹھیک و درست سمجھگ و سمجھارینگ ءَ چی بعد مارا شمارا درسانا 100% عمل کنگ ءِ توفیق و ہمت نصیب بکن۔ آمین بحرمت اشرف الانبیاء والمرسلین۔ عزیزان گرامی، ما عرض کتا کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ کل مبارکیں زندگی 63 سال، 53 سال مکہ شریف ءَ، 10 سال مدینہ شریف ءَ۔ و اے 10یں سال کہ مدینہ شریف ءَ گاں کہ اشانی تذکرہ بوگا ایں، اے سے مراحل ءَ تقسیم ایں۔ مرحلہ اول 1 ہجری ءَ بگر تاکہ 6 ہجری ءَ، دومی مرحلہ 6 ہجری ءَ بگر دانکہ 8 ہجری ءَ، سیمی مرحلہ 8 ہجری ءَ بگر تاکہ 11می ہجری ءَ۔ و مرحلہ دوم ءِ ابتدا بوتگا صلح حدیبیہ ءِ واقعہ ءِ گوما۔ صلح حدیبیہ ءِ واقعہ تفصیل ءِ گوما، تشریح ءِ گوما شمئے دیما آت۔ اور بس مرچی صلح حدیبیہ ءِ آخری گپ ءِ تذکرہ اور اشی چی بعد پدا دیما عنوان بیان۔ ما عرض کو کہ صلح حدیبیہ ءِ توکا پہ مسلمانانی واسطہ بازیں عبر مان، بازیں نصح مان، بازیں سمجھگی ہبر مان، بازیں تعلیمات مان پہ مسلماناں، پرانی واسطہ سمجھگ ءِ۔ اور اشانی توکا بازیں گپے من نام گپتگا۔ اشانی توکا آخری پشکپتگیں گپ و ہبر آہاں بیعت کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ دست مبارک ءَ اصحاب کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین بیعت کو۔ بیعت چیا گوشاں؟ بیعت ءِ معنی چی؟ بیعت ءِ حقیقت چی؟ بیعت ءِ فضیلت چی؟ بیعت ءِ ضرورت چی؟ بیعت چہ بیع ءَ در اتکا۔ بیع عربی ءَ گوشاں کاروبار ءَ، گپت و گیر ءَ، خاص کر بہا کنگ ءَ۔ بیع عربی ءَ بہا کنگ ءَ گوشاں۔ چیزے بہا کنگ ءِ نام بیع۔ اور کار و بیع ءِ توکا چی بی، کار و بار ءِ توکا چی بی۔ ہر وہدا کار و بار ءِ توکا یک بہا کنوکی بی، یک بہا زوروک بی اور یک چیزی بہا کنگ بی۔ یک بہا کنوکی بی، یک چیزی زوروک بی اور یکی ہما چیز بی کہ ایرا بہا کنگ بی۔ ہر کس کہ چیز بہا کنگا ایں، دکاندار ایں، سوداگر ایں، آئی ءَ را گوشاں بائع۔ ہر کس کہ زوروک ایں، آئی ءَ را گوشاں مشتری۔ ہما چیز کہ آئی ءَ را بہا کنگ بوگا ایں، زوروک کہ آئی ءِ قیمت ءَ دیگا ایں تو زورگا ایں، آئی ءَ گوشاں مبیع۔ اور ایشی پشتا ہرچی زر و کلداری رسگا ایں، آئی ءَ گوشاں ثمن یا کہ قیمت۔ ثمن ہم گوشاں، قیمت ہم گوشاں۔ ہمے پیما یک شخصے یک چیزی بہا کن، من وتی موبائل ءَ واجہ کرا بہا کئیں، من بائع بوتوں، موبائل مبیع بو، ہمے مرد کہ زورگا انت یا مشتری بو۔ شرعاً حکم چی ایں؟ حکم ایش ایں، یک ہر کسی کہ یک چیزے یکے کرا بہا بکن، زوروک و مشتری یا چیزا بزوریت و آئی پیسہانا بائع و بہا کنوک و سوداگرا را بدنت۔ نوں ہمے داتگیں بدل، داتگیں ثمن، داتگیں قیمت بائع و بہا کنوکے بی۔ ہمے موبائل یا کہ ہمے چیز کہ منی ءَ من دا، آ چیز ہمائی۔ مبیع کہ حوالہ کو، ترا حق نی کہ ایرا بگوشے، اے موبائل ءَ جنینی ءَ مدے، مردینی ءَ بدے، گونڈو ءَ مدے، مزنینی ءَ بدے، پلان ٹیم ءَ فون بکن، پلان ٹیم ءَ مکن، پلان وڑی سمی مانے بکن، پلان وڑی سمی مانے مکن، منا ہچ حق نی کہ گپ ءَ بجن۔ آ زوریت شر، شودیت شر، دور دنت شر، دگریا دنت شر، وت استعمالی کن شر، جنی آدم یا گونڈو یا دنت شر، بہائی کن شر، منا اختیار نی، سروکار نی۔ و ہمے پیما اے زر کہ من ایشی داتگاں، من وتی موبائل بہا کتا، اے زر کہ منی کرا ہاں، اے زرانی بارہ آ مرد بھی منا شرط و شرائط جت نہ کن۔ بابا، اے 20,000 تی موبائل کہ من زرتا، اے بیستیں ہزاراں پلان کارا مجاں، پلان کارا مجاں، پلانیا مدے، چونے مکاں، چونے بکاں، اے گپ آئی اختیار نہیں، اے گپ جت نہ کن۔ بیعت ءِ توکا ہمے کارو بیت۔ ہر شخصی کہ بیعت کن، در حقیقت وتی جانا مولائے ذوالجلال کرا بہا کنگا انت۔ اللہ رب العالمین کرا جان بہا کو۔ لہذا بہا زوروک و مشتری رب ذوالجلال خلاق عالم انت۔ بائع توئے، تئی جسم و جان مبیع انت۔ مبیع آرا کہ وتی مولائے ذوالجلال بارگاہ بہا کت و پدا ایشی بدل رب ذوالجلال چی داں؟ جنت۔ جنت ایشی بدل انت، ایشی ثمن انت، ایشی قیمت انت، ایشی مزد انت۔ وہدے کہ جانا را دات، جنت ءَ را زرت، جنت ءِ واسطہ وتی جانا را دات، لہذا ترا نوں چوشیں حقے حاصل نہیں کہ اے جان ءِ سرا وتی مرضی ءَ رائے قائم بکنے۔ منی دلو گوشی سورا ناچ بکن، من کئیں۔ منی دلو گوشی گناہ کار بکن، من کئیں۔ منی دلو گوشی ای وڑ بکن، آ وڑ بکن، من کئیں۔ منی دل فلان رسما لوٹی، من نفسے گپا زوری نو ہمے وڑ کئیں۔ ترا وتی ہچ قسم رائے قائم کنگے حق نیست۔ سرپد ببو اے ہبرا کہ تو وتی جان مولائے ذوالجلال بارگاہ الوہیت بہا کتا۔ رب پاک کرا وتی جانا را بہا کتا۔ لہذا رب پاک ترا ایشی بدلہ جنت وعدہ کتا۔ ترا حق نیست کہ اے جسم و جان توکا وتی مرضی مطابقا رائے قائم بکنے، ترا ہچ قسم حق نیست۔ ترا نوں حق نہیں کہ وتی مرضی قائم بکنے۔ ہنچو منگو گندے، چیز کہ تو بہا کو، نو ترا، نو تئی مرضی نہ چلی، نو تئی مرضی نہ چلی، بھئی موبائل ترا من بہا داتا، نو پلانی مدے، پلانی بدے، پلان جگہ فون مکان، پلان جگہ بکان، اے گپ تئی نہ چلن۔ ترا کنگے حق نہیں، ہچ عقل مند بھی نہ گوشی کہ ترا اختیار ہے، یہ پابندی بجا، پابندی جت نہ کنے۔ داں بس ہمائی بو، موبائل ہمائی بو، پیسہ تئی بوتاں، پیسہ تو وتی مرضی مطابق استعمال کت کنے، موبائل آ وتی مرضی مطابق استعمال کت کنے۔ نو موبائل تئی نہ بو، نو زر آئی نہ بوتاں۔ ہمے پیما تو کہ جانانا مولا ذوالجلال بارگاہ بہا کو، یہ اللہ بارگاہ، اللہ نہ دات، اللہ اشی بدل جنت وعدہ کت، نو ترا حق نیست کہ تو وتی مرضی آئی جسم و جان سرا رائے قائم بکنے، ہرچی تئی دل گوشی ہما وڑ بکنے، ترا ہچ قسم اختیاری بابت نیست۔ ترا اختیار نیست۔ چمیشا مولائے ذوالجلال درائینت، إن الذين يبايعونك إنما يبايعون الله۔ اے نبی اکرم صلی اللہ علیہ وسلم، ہمے مردم کہ تئی دست مبارک سرا بیعت کنگا، معاہدہ کنگا، خدائے ذوالجلال فرمان برداری، اے مردمانی دست تئی مبارکیں بابرکتیں دست اطہر سرا ایریں بیعت کنگا۔ در حقیقت اللہ ذوالجلال دست مبارک قدرت سرا بیعت کنگا۔ إن الذين يبايعونك، بے شک ہما مردم کہ تئی دست مبارک سرا بیعت کنگان، گوں تو معاہدہ کنگان، إنما يبايعون الله، اے در حقیقت محض مولا ذوالجلال گوما بیعت کنگان۔ رب پاک گوما بیعت کنگان، مولا ذوالجلال گوما بیعت کنگان۔ يد الله فوق أيديهم، نو اللہ دست قدرت، رب ذوالجلال خصوصی نصرت، مولا عظیم خصوصی مہربانی ایشانی سرا انت۔ ایشانا گناہ چی بچگ پریشانی واسطہ آسان بی، نیکی کنگ ایشانی واسطہ نو آسان بی، جان دیگا مولا ذوالجلال راہ پریشانی واسطہ آسان بی، مال دیگا مولا ذوالجلال راہ پریشانی واسطہ آسان بی، وقت دیگ مولا ذوالجلال راہ پریشانی واسطہ آسان بی۔ مولا ذوالجلال خصوصی نصرتانی حقداراں، مولا ذوالجلال خصوصی مہربانیانی حقداراں۔ رب پاک ایشانی سرا فضل و مہربانی فرمائنی، رب فضل ایشانا نصیبی، تزکیہ نفس ایشانا نصیبی، دل صفائی ایشانا نصیبی، گندیں دلانا مولا ذوالجلال پاک کن، زنگیں دلانا رب پاک پاک کن۔ تہاریں دلانا مولا ذوالجلال روشنا کن۔ سختیں دلانا رب پاک نرم فرمائنی۔ رب پاک نو ایشی سرا فضل و مہربانی فرمائنی، پرچا کہ ایشیا رب ذوالجلال دستا بیعت کتا۔ اے معاہدہ در حقیقت اللہ گما، لیکن چونکہ براہ راست گوں اللہ نہ بیت، اللہ بندہانی گما بیت۔ براہ راست گوں اللہ نہ بیت۔ براہ راست اللہ ایشی نہ کنت، اللہ بندہی کنت۔ جب تک رسول اکرم صلی اللہ علیہ وسلم زندگا حیاتا، دنیا ہم موجود ات، ہر کس و ناکس اتک مسلمان استن، رسول پاک صلی اللہ علیہ وسلم بابرکت دست سر بیعت۔ بیعت در حقیقت معاہدہ ای۔ یا رب ذوالجلال، جسم و جان تئی ایں، وتی مرضی ہم اختیاری نہ کئیں، ہم وتی رائے ایشی توکا ما قائم نہ کئیں، من جست کئیں، ایشیا نوں ما وتی رائے کئیں، وتی مرضی قائم۔ چمیشا بزرگانی مقولہ ایں کہ ہر کسارا کہ پیر نی، گڑا آئی پیر شیطان ایں۔ ہر کسارا کہ استاد نی، آئی استاد شیطان ایں۔ او استاد، اے شیطان پر بلائیں استادے۔ اے انچیں بلائیں استادے کہ شر ہچ استادے کرا روگ پد نیلی۔ عموماً ہر کس کہ آئی را استاد نی، اے استاد شیطان ایں۔ تہنا کتاب مردمے رہبریا کت نہ کن۔ چمیشا اللہ تبارک و تعالی کتاب اللہ گوما رجال اللہ انتظام فرمائیں۔ یک نیمگے اگاں قرآن مجید را نازل کو، گڑا دومی نیمگا محمد الرسول اللہ را وتی پیغمبر و حبیب جوڑ کو۔ قرآن توکا درس مانا، قصہ کہانی درس مانا، تذکرہ تبصرہ درس مانا، فضائل بسائل درس مانا۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم را بھی پیغمبر جوڑ کو، بزاں استاد تر ضرور۔ و چمیشا رسول اللہ صلی اللہ علیہ وسلم درائینت کہ اللہ منا استاد بوتا دیم داتا، شمئے استاد ہوں، قرآن شمارا وانی۔ معلوم بو کہ وتی علما مردم سیدھیں راہ در برت نہ کن۔ ترا وتی زانت و زانتکاری تی رہشونیا کت نہ کن۔ ترا استادی ہر رنگا ضرورت۔ ہر پیمیں ذہین پتین و سمجھدار بیداری بہ بے، ترا استادی ضرورت۔ گوشی یک شخصے استا، اشیا کتابے ونت پارسی۔ آئی تا لکھتگا کہ دوست آن باشد دست دوست گیرد۔ دوست ہمائیں کہ مشکل وہدا وتی دست، دوست دستا بگیپت و ایرا مدد بکن۔ اے مردا اے ونت کہ بی دوست ہمائیں مشکل وہدا وتی دوست دستا بگی۔ یک روچے وتی دوست و سنگتے ہمراہی روگا انت۔ راہ کپا یک شخصے گوما ایشی سنگت مڑگ گوں دعوا بو۔ اے نو ہمراہ ایشی سنگت مڑتا آئی گوں۔ دعوا بو، تو بجا منا من جئیں ترا، دوئیں مارکیٹ پر رتکا ایشی سنگتا جنگا۔ نو ایشی چون کو ہمے کتاب وان و زانتکارا اے وتی سنگت دوئیں دستانا پشتا داشت۔ آہاں شریا ٹیپے، شر جتے۔ جند و ژول کو یلہ دا، ہورت و آرت کو یلہ دا۔ جنگا چی بعد مردماں دمب و یلہ دا۔ ای سنگت شر گو تو یار بلان، تو عجیب و غریبی سنگتی ہے۔ تو منا مدد کت نہ کنے، کم از کم منا مداشتے، ہاں منا دلے میلا جتا، منا ہورت و آرت کتا۔ تو بعد منا مدد بکتی، تئی مدد ہمیش کہ منا شت لٹ ورائیں تا۔ گوشی اڑے او احمق، شیخ سعدی رحمت اللہ علیہ بلائیں عالمی بی، بلائیں بزرگی بی۔ آ یار لکھتا کہ اصلی دوست ہمائیں کہ مشکل وہدا وتی دوست دستا بگیت۔ ما چارتا ایشی چی مستریں مشکل تئی سر کدی کہ سجیں دنیا پرت کے، مارکیٹ پرت کے ترا مشت و مکوڑی کنگائیں۔ چوشیں بلائیں مشکل ترا کدی گی؟ لہذا ما تئی دستانا داشت۔ اے واجہ علما۔ اور ایشی نوشتہ معنی ہمیشہ، بلے معنی ایشا، مطلب اے نیا۔ معنی مطلب سمجھے واسطہ استاد درکار ہے۔ معنی ہمیشہ دوست ہمائیں مشکل وہدا دستا بگی۔ بلے مطلب اے، بلے مطلب اے نہ انت، بلکہ مطلب ایش انت کہ تئی دوست مشکل ءِ تہا بو، پریشانی ءِ تہا بو، جنجال ءِ تہا بو، آئی ءَ را مدد بکن، ہما وڑا ضرورتی ہما وڑا مدد بکن، کپگائیں دست ءَ بگر، دعوا و جنگی بو، آئی بنا پادا، آئی دفاع بکن، آئی کمک بکن، گڑا آئی مالی تعاون بکن۔ ہما رنگ آئی کمک ضرورت بی، ہما رنگ آئی را مدد ضرورت بی، ہما پیما، ہما رنگ، ہما دروشم آئی مدد بکن، ہما وڑا آئی کمک بکن۔ اے مطلب انت، لیکن اے مطلب واسطہ استادی درکار۔ لیکن تو کہ وتی استاد ترا کہ کس نے، گڑا تئی استاد، استاد شیطان ہے۔ یہ استاد شیطان بلائیں استادے۔ یہ اچھے بلائیں استادے کہ یک کسی استاد، استاد شیطان کہ بو، اے نو ہچ استاد نہ بنی۔ اے کسی کرا نہ رو، شما ہم برابر۔ ہر کس گوشی کہ من برابر ہوں، من کسی کرا روگے ضرورت نہیں، من کسی جستے ضرورت نہیں، تو بسمجھ کہ ای شاگردیں استاد شیطان ہے۔ اور استاد شیطان بلائیں استادے، آئی استادی کس نہ کن۔ چمیشا بزرگاں فرمائتا، ہر کس استاد کہ نے آئے استاد شیطان انت۔ ہر کجا مردمے استاد نے، آ مردم کہ آئی استاد پیشوی بی بی، آ مردم بھی شتریں۔ یک شخصے وتی استاد پیشوی بکن، جاگہ روگائیں کاری کنگی انت، پیشو جست بکن، بن بروی مروی۔ نو پیشو اگاں دو رندا میاؤں کن، گوشی گوشگائیں برو، سے رندا میاؤں کن، گوشی مارو، ہچ نہ گوشگائیں، گوشی مارو، ای وتی حساب بنائے تک انت۔ اگاں ہمے وڑ پیشوا جست بکن، ہم شیطان شکل ترسی شو ہو، منی استادی شکر نہ چلگاں کہ دگہ استادی ہستی۔ حالانکہ استاد پیشوی۔ یک شخص استاد پیشو بی بی، استاد شیطان دل ترک کو بی کہ منی گپ نہ چلگا ہاں شی کرا۔ لیکن یک شخص استاد پیشو تک بھی مبی، انسان وتی جاگہ۔ آئی استاد گڑا کیا ہے؟ استاد شیطان ہے۔ اور مارس کو استاد شیطان اچھے بلائیں استاد ہے نا، ہر کسی، ہر کس گنے کس نہ منی بزاں ہی کے شاگرد ہے؟ استاد شیطان شاگرد۔ استاد شیطان ءِ شاگردانی نشانی ہمیش انت کہ کسا نہ مننا۔ ہر کس گوشی منی دل ہما وڑ پیدا کہ ہما وڑ جائز ہیں، و منی دل ہرچی نیاہگا ہیں، منا مشکل لگا یا ناجائز۔ اے وڑ شیطان ای گمراہی توکا مبتلا۔ حدیث پاک کہ شیطان چی گوشیت؟ شیطان اگو مردماں، ما مردمانا گناہ ذریعہ برباد کو، مردماں منا کلمہ و استغفار ذریعہ برباد کو۔ من چارے اے قصہ وہی وڑا بوگا ایں۔ من گو ہرچی کنے بکن، استاد مدار، وتی مرضی بگو۔ وتی مرضی ٹھیک بچل۔ وتی مرضی کے ٹھیک چلت کا، ضرور غلطی کا۔ انہیں یک شخصی وتی گمانا ٹھیک بی بی، کنگا بی بی بلائیں غلطی، آ کجا توبہ کا، آ میری روئے توبہ بھی نصیب نہیں۔ آئی خیالا پرچا من ٹھیک چلے۔ تو چمیشا رسول اکرم صلی اللہ علیہ وسلم جب تک حیات آئی دنیا توکا موجود ہے، اصحاب کرام رضوان اللہ تعالی مجمعین پیغمبر علیہ السلام دست مبارک بے۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام شاگردی کو، رسول اکرم صلی اللہ علیہ وسلم کو معاہدہ کو، تی جانارا مولا ذوالجلال بارگاہ بہا کو، یا اللہ، ما اے ہستی علاوہ، آئی ہستی رایا علاوہ تی زندگی چ معاملہ طے نہ کن۔ اور ہمیں پیما رسول اکرم صلی اللہ علیہ وسلم چی بعد، رسول اکرم صلی اللہ علیہ وسلم چی پد، اے کار پیغمبر علیہ الصلوۃ والسلام خلفاءانی حوالہ، خلفاء و اصحاب کرام رضوان اللہ تعالی مجمعین چی بعد، آہاں چی بعد مردم مرچی کہ علماء صلحاء استاں و پیدا کاں، ہماہانی ذمہ داریاں۔ ہر شخص علماء و صلحاء و نیک و پارسا و سنت متبع، سنت زوروک، دین درد والہانی کرا روت بیت کاں، اللہ تبارک و تعالی خصوصی نصرت آئی گوما بی، آئی واسطہ نیکی کنگ آسان بی، گناہ چی بچگ آسان۔ خاص کر اے شترتگیں دورا مردمارا خدائے خصوصی نصرتانی ضرورت انت، ایمان و اعمال رکھینگے واسطہ۔ ورنہ ایمان سرا پابند بوگ، اعمال سرا پابند بوگ، اشکر دشتا کنگے پیما مشکل جوڑ بوتا۔ بدی ماحول وجہ چی، فتنہ و فسادانی وجہ چی، فسادی حسادی مردمانی وجہ چی، دین دشمنانی وجہ چی، دین خلافہ پروپیگنڈا کنوکانی وجہ چی، اعمال صالحہ و ایمان سر اوشتگ بلائے مشکل کارے جوڑ بوتا۔ اے وہد ہر مسلمان رس یک صالحیں، یک دینداریں، یک پکائیں مضبوطیں عالم دین کرا بیعت کنگے ضرورت تا، خدائے خصوصی نصرت آئی گما بی بی، آئی ایمان و دین محفوظ بی۔ دو چیزاں، البتہ بیعت کنگ سنت ہیں، لیکن اصلاح نفس فرض ہیں۔ وتی خبیثیں رذیلیں عادتانی ختم کنگ ہر مسلمان سر فرض عین ہے۔ ہرچی نیکیں اخلاق و اخلاق حمیدہانا پہ وت گیری کنگ ہر مسلمان سر فرض و لازم ہے کہ وتی بدیں عادت ہرچی تئی توکا ما اشانا ختم بکن۔ تئی سر فرض۔ ہر کمی تئی توکا ما ترا ہمت نبی آ کارانی کنگے۔ ہر نیکی ء کہ پش کپتگے ترا ہمت مان نیست آہانی کنگے، تئی سرا فرض و لازم انت، تئی سرا فرض و لازم انت کہ آئی سرا محنت بکن و ہما صلاحیت توکا مان بکن، ہما بود بودشت وتی توکا مان بکن کہ تو ہما نیکی کنوک جوڑ بکن، ہما صلاحیت و قابلیت وتی توکا مان بکن کہ تو ہما نیکی کنوک جوڑ ببے کہ تو پش کپتگے۔ لیکن ایشانی کنگ ء واسطہ آسان ترین راہ ہمیش کہ یک بزرگے کرا مردم کہ بیعت کن، اللہ پاک آئی واسطہ سہولت و آسانی۔ گناہ بچگ پر آئی واسطہ اللہ آسان کن، نیکی کنگ پر آئی واسطہ اللہ تبارک و تعالی آسان کن۔ اللہ درائیں تا ہر کس کہ بیعت کن، در حقیقت اللہ ہر کسی دست کہ استاد دست سرا، بزاں اللہ دست سر ایریں و اللہ تعالی خصوصی نصرت فرمائے۔ و اللہ تعالی قرآن مجید سورہ توبہ توکا درائیں تا کہ ہر کسا بیعت کے کو شما، شما کہ بیعت کو، بلاہیں کامیابی سر بوتے، بلاہیں کامیابی اللہ تعالی قرار دا۔ اے واسطہ کہ نوں ترا خدائے خصوصی نصرت گونے، تئی واسطہ آسان کہ خدائے فرمان برداری بکن۔ اے واسطہ رب ذوالجلال تئی مشکلیں راہاں آسان۔ یک زانتکارے و دانشورے یکے جست کو، تو وترا بلاہے کتا، روچے چیزے ایجاد کنے، روچے چیزے بنائینے، مردے گڑا زمین نہ چپی کن۔ مردے گڑا زمین نہ چپی کن، تو روچے چیزے بنائینے و ترا منینے کہ من بلاہیں مردمے ہوں۔ گڑا گوشی کہ بلے، زمین نہ من چپی کت کئیں، شرط اش کہ منا سہارا ہی۔ زمین نہ ہم من چپی کت کئیں، شرط اش کہ منا سہارا ہی بہ بی۔ و پدا آئی ءَ را مثال داں، ما ہما گپ ءَ جنگ لوٹیں کہ اے گپ سہرے گوناپانی گوما دیوارانی سر نبشتہ ءِ قابل انت۔ گوشے بچا، یک شخصے دست ءَ سوچنے بہ بی، سوچن شیشگے سرا بکپی، شیشگے سرے کپتگیں سوچن ءِ چنگ ءِ واسطہ چچو مردم مشکلات بی۔ حالانکہ سوچن ءِ حیثیت چی؟ نہ وزن است، نہ چیزی است، ننوی چست کتی کن۔ لیکن جب تک سوچن کپتا تو اے وڑا آئی ءَ را زورگ و بلوٹے دو لنککے سرا، چقدر ترا مشکل لگی، آئی ءَ را زرت تو نہ کنے۔ وہدے کہ ترا دومی دست سہارا بدن، دومی دستا دکہ دیان بکنے، دومی دست سرا آسانی گوما کے۔ لہذا یک سوچنی شیشگی سرا کپی، آئی ءِ چست کنگ ءِ واسطہ وہدے کہ ترا سہارا ءِ ضرورت انت، گڑا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ پاکیزیں شریعت ءِ سکگا رب ذوالجلال ءِ آسمانی قرآن مجید، فرقان حمید ءِ پاکیزیں عظیم الشان ءِ الفاظانی سکگا، آئی ءِ تفسیرانی سکگا، آئی ءِ معنہانی سکگا، آئی ءِ مطلبانی سکگا، آئی ءِ مطلبانی زانگ ءِ واسطہ، آئی ءِ سرا عمل کنگ ءِ واسطہ چون ترا سہارے ضرورت نہ؟ ضرور ترا سہارے ضرورت۔ وہدے کہ شیشگ ءِ سرے کپتگیں سوچن ءِ چست کنگ ءِ واسطہ سہارے ءِ ضرورت انت، لہذا خدا ءِ قرآن و شریعت ءِ سکگ ءِ واسطہ، اشانی زورگ ءِ واسطہ، اشانی سرا عمل کنگ ءِ واسطہ ترا ہم سہارے ءِ ضرورت۔ کسے اگاں سہارا مہ منیت، کسے اگاں سہارا اعتقاد مہ بیت، کسے گوں سہارا دلچسپی مہ بیت، آئی پوری زندگی گوں ہمے محنتا رو، پوری زندگی شیشگ ءِ سرے ہما سوچن ءِ چست کنگ ءِ واسطہ وقتانی وقت ضائع کن، ہمیشہ واسطہ ہمے دائیں ترقی نہ کن۔ زندگی سجیں اللہ ایشی گناہ مزاج ختم نہ بی۔ زندگی ختم بوگا ایں، قبر نزدیک بوگا ایں، نیکیں مزاج تنگری تو نے۔ پرچا نے؟ استاد شیطان شاگرد۔ و ہر کسی کہ استاد شیطان شاگرد بہ بی، آ ادے ہچ استاد نہ منی۔ آ گوشی بس استاد شیطان شاگرداری نشانی ہمیشی کس نہ منی۔ آ پرچا آ بلائیں استاد۔ آ بلائیں استاد، بلائیں استاد ہیں، گونڈی استاد کجا بنی؟ آ نہ منی تھی۔ چمیشا رسول اکرم صلی اللہ علیہ وسلم درائیں، ہر کجام مردمے دو گپ ءِ ضمانت تھا بدنت، من پرے واسطہ جنت ءِ ضمانت دیں۔ دو ہٹانی درمیانا، دو لنٹانی درمیانا، ہر کس وتی زبان ءِ حفاظت بکن، ہر کسی وتی شرمگاہ ءِ حفاظت بکن، اور اشانی ذمہ دار بہ بی کہ ما اشاں غلط استعمال نہ کن۔ ما خدا ءِ بارگاہ ءَ یہ ضامن ہوں، آئی جنت دیوک مانو۔ جنت دیوک در حقیقت کئے؟ رسول نہ، اللہ ذوالجلال انت، بلے رسول کفیل انت، رسول وکیل انت۔ اللہ نیمگا چی ضامن، ضامن بن اللہ انت۔ اللہ نیمگا ضامن جوڑ بوتا کہ ہر کجا مردمی دو چیزانی کہ ما ضمانت بداں، ما اللہ نیمگا چی آئی ضامن ہوں کہ جنت ضرور رسی۔ اگر جنت ضرور چی، اے دو چیزا خیانت نہ کو، جنت بس تئی نام۔ من تئی سفارش کنوکوں، من تئی وکالت کنوکوں، من تئی وکیل ہوں اے درگت۔ در حقیقت جنت دیوکیں اللہ ذوالجلال ہیں، لیکن رسول اکرم صلی اللہ علیہ وسلم ضامن بوگا انت۔ چیا؟ اللہ نیمگا چی ضامن۔ اللہ براہ راست نبی، اللہ خلیفہ باں، اللہ رسول باں، لہذا اللہ مدد و نصرت اللہ دوستانی گومائیں، اللہ دوستانی کرا کائیت اصلاح باطنی۔ تئی دل گندگی رواں، ترا وتی سستی و غفلتانی احساس بی۔ انسان کہ وسر بیت، ایر استاد نبی ہمی سمجھی ما شر رو، منی گمان برابریں۔ چمیشہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم درائیں، آ ہمے سمجھی یحسبون انہم مہتدون، آ ہمے سمجھی ما ہدایت سرا اوں۔ آئی خیال ہمے بی کہ ما ہدایت سرا اوں۔ آئی خیال ہمے بی کہ ما شر اوں، لیکن در حقیقت دنیا بدتر ہمیش انت۔ اے واسطہ کہ اللہ نافرمانی کنگائیں، رسول اکرم صلی اللہ علیہ وسلم بابرکت سنتانی آ اشی کہ نافرمانی کنگائیں، اللہ و اللہ رسول نافرمانی کنگائیں، ہمے سمجھی ما شر کنگائیں۔ آ کہ وتارا شر سمجھی، ایشر توبہ بھی نصیب نبی، میری رو توبہ بھی نصیب نبی۔ اور نیکی جذبات آئی تساں باں، کم بوان باں، بجاں باں۔ اور گناہ جذبات گیشتر بوان بیت۔ آئی دل توکا نیکی کنگا احساس نہ بیت، نیکیانی احساس نہ بیت۔ گناہ سرا گناہ کا آئی دل تسیت تو میری تے احساس نہ بیت۔ مزاج دن جند آخریا ختم بی آئیے۔ مسیت نندگ اشکر سر نندگ برابر بی پر اے واسطہ۔ نیکیں کار کنگ اشکر دستا کنگ پیما مشکل بی آئیے واسطہ۔ آئی نو ہچ احساس نہیں۔ آنو دور شدہ سارے۔ استاد شیطان وتی کاسی شاگرد جوڑ کت۔ آنو دور شتا۔ آئی آخر فطرت ہم بدل بی۔ گوشی یک بنگی گوست، عطر دکان دیما توست۔ عطر بوا جا توست۔ حالانکہ عطر بو مردمارا بائی متوسی۔ مارا عطر بو وش بیت، وش بو مارا وش بی، وش بو جاذب بیت۔ لیکن مارا وش بو وش بیت، مئے مزاج برابر کا ما تعریف کانے وش بوئی۔ بدبوئی مارا توسی۔ لیکن بنگی چونکہ ہر وحدہ بدبوئی توکائیں، ہر وحدہ گندگیانی توکائیں، اے واسطہ عطر دکان دیما گوست، عطر بوا جا توست۔ پرچہ نو عطر ایشے نیمورے گما نٹئی۔ نو عطر گوشے نیمورا نٹئی۔ ہمے وڑا انسان کہ دینا دور بوان، دور بوان، دور بوان، استاد شیطان کے شاگرد بی۔ ہمے سمجھی من برابر اوں۔ نو یار نیکی مردم گندی راہ تاب داں۔ گشت والا گندی آو دت چی بکے منا گراں۔ اشکو؟ نیکی مردم گندی تچی۔ الرجی بی نیکی مردمانی گما۔ نیکیں کارانی گما الرجی بی۔ بیچارہ سمجھی من شر اوں، ہدایت سرا اوں۔ حالانکہ بلائیں بیماری یا مبتلا ہیں کہ جرا خصوصی علاج ضرورت۔ چمیشا ما عرض کو کہ یک عملی، یک تعلیمی صلح حدیبیہ ہے کہ اصحاب کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین رسول اکرم صلی اللہ علیہ وسلم دست مبارکہ بیعت۔ و ما عرض کو بیعت کنگ سنتیں، وتی اصلاح باطن کنگ فرض ہیں، وتی کمیانی در کنگ فرض ہیں، اچھو نماز کنگ فرض ہیں۔ وتی کمی و کمزوریانی علاج کنگ، شانی در کنگ۔ کدیو تو چو سنتات زور دور بے، و تو تی سدا نہ۔ کدیو تو نماز دور ہے، و سدا نہ۔ کدیو تو خدای احکام دور ہے، و سدا نہ۔ کدیو تو نماز ضائع تو سدا نہ۔ چوشیں بلائیں بیماری مبتلا ہے۔ نیکی تئی دست شتاں، کار خیر تئی دست شتاں، نیک اعمال تئی دست شتاں، تو ہچ سدا نہ۔ و خدای فریضہ تئی دستا شتا، تو ہچ سدا نہ۔ اشی مستری بیماری چو۔ آ بیمار کہ ترا بیمار مہ سمجھی، آ زندگی بھر آئی علاج نہ بی۔ اے واسطہ یہ بے ہسپتال نہ رو، علاج گوشی بے شان نو، بے ہوش نہ بی۔ لہذا عزیز دوستاں، تعلیم ہمیشہ منی و تئی کہ من تو تے اصلاح باطن بکن۔ چمیشہ رب ذوالجلال نہ سوگند وا، نہ سوگند۔ سبحان اللہ۔ نہ سوگند۔ اللہ ذوالجلال گپے بکن، قسم و گپے باور کنائینگے واسطہ بیت۔ مخلوق قسم وا تاکہ مخلوق منی گپا باور بکن۔ آ کہ خلاق عالمین، آ کہ مخلوقاتانی خالقیں، آ کہ تمامی جہان و زمین و آسمان پیدا کنوکیں، آئی را چی ضرورت نہ قسم وا؟ یک قسم نہ، پنچ قسم نہ، نہ قسم سوگند رب ذوالجلال وا۔ بیان چی کنگی کہ انچو سوگند وارتا یا مولا؟ بیان چی کنگی؟ جواب قسم چی؟ ہر وقت قسم کے وا جواب قسم ہی۔ یکی قسم وا اللہ ذات قسم دیمنو گپ جنگ گڑا نا۔ اے کار بی یا اے کار نہ بی، اے کار کہیں یا اے کار نہ کہیں۔ جواب قسم چی ہے؟ جواب قسم۔ رب درائیں والشمس وضحاها۔ والقمر اذا تلاها، والنهار اذا جلاها، والليل اذا يغشاها، والسماء وما بناها، والارض وما طحاها، ونفس وما سواها، فألهمها فجورها وتقواها۔ جواب قسم چی انت؟ نہ سوگندے ورگا چی بعد رب ذوالجلالہ درائینت، قد افلح من زکاها وقد خاب من دساها۔ قد افلح من زکاها۔ کامیاب و رستگار بو ہر ہما شخص کہ وتی دل ءِ گندگی و پلیتیں ارادہانا پاک کو، پلیتیں جذباتانا ختم کو، نیکیں جذبات وتی توکا مان کو۔ در حقیقت ہمے وڑیں صفا دلیں مردم، دل صفائیں مردم کامیاب و کامران انت۔ وقد خاب من دساها۔ نامرادیں رسوا و چار جہانی ہر ہما شخص کہ آئی ءَ وتی وتارا گناہانی لچے توکا دور دا۔ ہر کس گناہانی لچے تہا کپتا، آ بس نامرادی ٹھپا یہ لگت۔ اور ہر کسی کہ دلانا پاک کتا، دل محنت کتا، دل صفائی، دل صفائی محنت ہر کس کتا، ہما مردم کامیاب و رستگار بوتا۔ اور دل صفائی خاص ترین، اہم ترین، کامیاب ترین نسخہ آ ہمیشی کہ من ترا گو، یک بزرگے مردم کرا رو، یک نیک و پارسائے کرا رو، یک دینداری و پکائے کرا وتی اصلاحی تعلق قائم کن اور وتارا گناہ چی بچینگے محنت۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم زمانہ کہ صلح حدیبیہ موقع اور ایشی چہ علاوہ بعض موقع بھی اصحاب کرام رضوان اللہ تعالی اجمعین مختلف اندازہ، مختلف طریقہ بیعت کتا۔ یہ بیعتانی توکا یک بیعت، بیعت التوبہ ہم، گناہ توبہ، بیعت اصلاحی ہم ہستیں کہ وتی اصلاح کنگے واسطہ کہ بزاں منی رخ سیدھا بی بی، منی ایمان سلامت بی بی، منی اعمال درست بی بی، من گناہ چی بچی، یہ کار خاطر۔ دعائیں کہ اللہ تبارک و تعالی ہرچی گوشت و گزرت عمل۔